السلام علیکم گلیں راج، اللہ شمارا وش بکن، سلامت بکن، وشیانی منگیراں بکن، ہچ گم مدنت، مئے دعائیں۔ مرچی ما شمارا تمپا چہ زیریں رویں تربت زمین ءَ وتیاں پیش داریں، جو فرینڈ انویسٹر ءِ زمین ءَ۔ تو مرچی ما شمارا برے ہما زمین ءَ پیش داریں، ہرچی کہ اودا زمین زرتاں، آنی ہم دل تسلا بی۔ تو من واجہ دلاور صاحب روگا ایں تربت ءَ، مئے ولاگ ءَ بچارے اور وتی زمین ءَ ہم گندے۔ سلامت بات۔ سلام گلیں چاروکاں، اللہ شمارا وش بکن، سلامت بکن۔ اے Welcome to University of Turbat، یعنی دیم پہ دیم، اے واجہ مئے یونیورسٹی ٹاؤن ہاؤس اسکیم، یعنی اے واجہ یونیورسٹی ءِ مین گیٹ ایں۔ مین گیٹ ءَ چہ اور دیم پہ دیم اے واجہ مئے ٹاؤن اسکیم ایں۔ یونیورسٹی ٹاؤن ہاؤس اسکیم کیچ ایں۔ ایک روشن مستقبل کا آغاز۔ اے پورے ڈان یونیورسٹی ٹاؤن ایں۔ یعنی اے پورے ڈان۔ اے پورے ڈان یونیورسٹی ٹاؤن ایں، تک ہا لنک روڈ تک ٹچ کنت۔ یعنی اے انو اے جو بستگاں اے یعنی بوتا اے جو اے لنک روڈ آ۔ اے لنک ایں۔ اے لنک روڈ سیدھے روڈ ایں، روگا ایں۔ اے مین روڈ ایں۔ مین روڈ ایں، روگا ایں۔ آ تک لنک روڈ تک ٹچ کنت، یعنی یونیورسٹی ٹاؤن۔ دیما یعنی۔ جی آ گاڑی کے پیداک، پیداک۔ سرا۔ برنے چکر جن نے۔ چکر جن نے، برنے، برنے چکر۔ بریں پیش دارے۔ مین گیٹ پیش دارے۔ مین گیٹ ایں۔ یونیورسٹی ٹاؤن۔ یعنی برابر ایں۔ Main gate. اے بوت مین گیٹ۔ بیا، بیا، شما واجہ شمارا یعنی یونیورسٹی ٹاؤن ہاؤس اسکیم ایں، یعنی بالکل ما شمارا توکا برگاں بچارتی۔ یعنی بالکل اے مئے یونیورسٹی ٹاؤن۔ ما شمارا انچو گوستگا، اوکے۔ یعنی دیم پہ دیم، لیولنگ زمین، نہ کانڈ، نہ چیز، اس کے ڈن، ڈن، نہ یعنی کور، نہ چیز۔ کور، برابر۔ میڈیکل واجہ اشیں۔ اے واجہ شمئے میڈیکل ایں دیم پہ دیم۔ یعنی سیدھا ادا شمئے گونڈو وان انت یا مستقبل ءَ۔ اور اے دکان ایں۔ دکان، یعنی اے جو استاں، ادا بنتے اے شمئے دکان ایں۔ دیما روان کا، اے مین روڈ ایں۔ مین روڈ۔ اے جو اے بنیتے، اے مین روڈ بیتے، یعنی مین روڈ بیتے۔ جی ہاں۔ اور مردم وتی چار دیواری بندگا ایں، ہر کس وتی زمین، زمین زرتا، ہر کس وتی چار دیواری بندگا ایں۔ جی ہاں۔ سالے یعنی چار دیواری بندگا ایں تو تیار کنگا۔ شوقی روڈ ادا ما بنائیتا، اے روڈا۔ اے روڈ۔ ادا ما پل ما کنیں، پل کشیں۔ پل، زبردست۔ اے سوسائٹی ڈولدار بی بی۔ اے سوسائٹی بالکل۔ اوکے، اے چے سوسائٹی اچھا۔ تنیگا۔ زبردست۔ شما اچھا خوبصورت کنے۔ ہاں، بالکل۔ اے جو پلانی جاگہ ایں شوئے۔ لاتی مردم لوگ بنائیتا۔ ہاں، اچھا۔ یعنی کجا اے، یعنی پسیلانی جو بنا نا۔ ہر کسی زمین نا، ہر کسا وتی زمین۔ ہر کسا وتی چار کونا کتگا، یعنی چار اے طریقہ، یعنی چار دیواری کتگا، انشاءاللہ۔ مستقبل ءَ۔ پیسر لاتے مردمان لوگ بس۔ لوگ، دا بچارے ماشاءاللہ۔ مردمانی لوگ۔ بجلی بھی اتکا نزدیک ایں، آ کمبا۔ کمبا ہم ظاہر ایں، شاید اگر شما کیمرہ چما نہ گندگا، کوشش کنیں پدا شمارا ببریں ہمودا۔ ادھر زمین۔ زمین، اے واجہ مستقبلی زمین۔ زیادہ 200 گز۔ 200 گز۔ اے سائیڈ 200 گز۔ لوکیشن ایں جی، ہاں۔ لوکیشن ایں، یعنی اور یونیورسٹی پیش دار۔ اے واجہ یونیورسٹی دیم پہ دیم۔ مین گیٹ دیما۔ مین گیٹ دیم، دیم۔ ڈن، یترین ڈن۔ یترین ڈن۔ زبردست۔ ہچ نہ لوٹی۔ کلیئر ایں جا، اے شمے لوگ بستگ، اچھا، ایشی برابر تو 400 گز تو۔ 400 گز۔ اے 400 گز ایں۔ ہاں، لوگیں جو ہستیں، مردم وتی لوگ بستہ 400 گز ایں۔ یعنی زبردست ایں۔ اور بجلی، ہاں، بجلی ایں۔ بجلی اتکا ساری۔ اوکے، اے مین روڈ ایں، اے پدا میں لنک روڈ دا بنا۔ اے درو مردم زمین نہ چا، یعنی اش داتگا؟ اش داتگا، یعنی مردم زمین وتی کلیئر کتگا۔ جی ہاں۔ ڈنا بچار ماشاءاللہ، پوری تربت سینری آ بچار۔ سینری ہو جا، شمے تربتیں برزگا ظاہریں۔ سینری آ بچار زبردست۔ اے 10، 5 منٹ توکا سیدھا تربتا، یعنی ڈاکٹری مسئلہ بو۔ کمبا یا مثال، دگہ مسئلہ۔ کمبا چا آرگا ایشی لنک۔ گندگا کمبا۔ سب انجوائے کنگی مرچی۔ کمبا ظاہر ہم۔ آبادی آتکا۔ جلے آبادی آتکا بالکل۔ آبادی بالکل۔ آبادی اچھا۔ ادا بچا، اے مردم وتی پسیل بستگاں، بلائیں بلائیں۔ اے آبادی اے آتکا۔ آبادی۔ جلا لنک روڈ ایں۔ زبردست، زبردست۔ آخر تا لنک روڈ آ۔ لنک روڈ آ۔ مردم بندوخاری اسٹارٹ کتا۔ اے آؤکیں 2 سال یا 3 سال توکا ادا جاگہ نہ بی۔ ادا مردم لوگ بندی۔ بلے اے جاگہ ہاں، اے جاگہ درو زرتگاں۔ اے زرتگاں، لاتی، لاتی، یک شوقیں ڈن نہیں۔ سوسائٹی ہم بچار۔ سوسائٹی۔ آ پشتا میں گیٹ دیما ہے، اچھا، مین گیٹ آ بچار، یونیورسٹی ہے۔ اے جا اے لنک روڈ بنی بابا۔ دیم پہ دیم انشاءاللہ۔ اے شمے لنک روڈ ایں، یونیورسٹی دیم پہ دیم۔ اے یونیورسٹی اسکیم آ، اے یعنی پیسرگیں اسکیم بوتا، یعنی؟ اے میں پیسرگیں اسکیم ایں، جی ہاں۔ اسکیم بوتا، اے یعنی پیسرگیں اسکیم ایں، ایشی لک لک قدا کم بوتا آ وقت۔ انو میں نوکیں اسکیم میڈیکل گیٹ دیما ایں۔ دیما۔ آئی لک لک روپی زیادہ ایں۔ ہر سال ڈیمانڈ زیادہ بوان ڈیمانڈ نا۔ زیادہ بوان۔ پرچہ کہ یونیورسٹی میں دیم پہ دیم آن زمین۔ جی ہاں۔ نہ ادا کور ایں، نہ ادا چیز ایں، لیولنگ زمین نہ، ہشکیں صافیں ڈن نہ۔ صافیں۔ مردم ہر کس بے وتی بے بنائینی۔ آؤکیں 2 سال توکا ادا انشاءاللہ جاگہ نہ بیتیں۔ جاگہ نہ۔ انشاءاللہ، ایشی میں لنک روڈ ایں۔ روڈ، مین روڈ آتا۔ اے جا پدا۔ اوکے۔ مستقبل ایں انشاءاللہ۔ دکان آئے۔ دکان آئے۔ اے وجہ شمے مین، یعنی اے شمے یونیورسٹی بو۔ اے جو پرانا اسکیم ایں۔ University town. University friend investor آئے ہیں، ادھر لکھ کے تا ہم۔ جی ہاں۔ اور اے شمے یونیورسٹی ٹاؤن بو۔ اے وجہ شمے یونیورسٹی ٹاؤن اور اے بو شمے یونیورسٹی آف تربت۔